أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا القواعد الأساسية في علوم القرآن دېگەن، سەييىد مۇھەممەد ئەلەۋى مالىكى رەھىمەھۇللاھ يازغان بۇ كىتابچىگە كەلدۇق. ئەمدى بىز بۈگۈنكى دەرسىمىزدە ئالىدىغان مۇھىم بىر ئەسكەرتىشلەر بار. مۇھىم بىر ئەسكەرتىشلەر. شۇنىڭ ئۈچۈن مۇسەننىپ بۇ دەرستىكى ماۋزۇنى تەنبىھات مۇھىممە، مۇھىم بولغان ئەسكەرتىشلەر دەپ ئىسىم قويۇپ قويدى. التنبيه الأول، بىرىنچى ئەسكەرتىش. بىز بۇندىن بۇرۇن يەتتە خىل قىرائەت، يەتتە قارىي دېگەن ھەققىدە توختالدۇق، شۇنداقمۇ؟ ئەمدى شۇ يەتتە خىل قىرائەت، يەتتە قارىي دېگەن گەپلەردىن كاللىغا كەپ قالىدىغان بەزەن بىر خاتا ئۇقۇملار بار. شۇ خاتا ئۇقۇملارغا چۈشۈپ قالماڭلار دەپ مۇھىم بىر ئەسكەرتىش بېرىۋاتىدۇ. التنبيه الأول، بىرىنچى تەنبىھ، بىرىنچى ئەسكەرتىش. المراد من قول النبي صلى الله عليه وسلم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى إن القرآن أنزل على سبعة أحرف دېگەن بۇ قەۋلى، يەنى قۇرئانى كەرىم، شۈبھىسىزكى قۇرئانى كەرىم يەتتە ھەرپ بىلەن چۈشۈرۈلدى دېگەن بۇ قەۋلى، يەتتە ھەرپ بىلەن دېگىنى قۇرئانى كەرىمنىڭ ھەر بىر ئايىتىدە يەتتە ھەرپ بار چىغۇ ياكى دېگەن مەنىنى بىلدۈرمەيدۇ دېمەكچى. بۇ يەردىكى يەتتە ھەرپ دېگىنى، بۇ يەردىكى ھەرپنىڭ مەنىسى نېمە؟ والحرف بمعنى الوجه. چۈنكى قۇرئانى كەرىمدە ھەممىسى يەتتە ھەرپ ئەمەس، ئايەتلەرنىڭ سۆزلىرى، مەسىلەن. بەزىسى ئۈچ ئايەت، بەزىسى ئۈچ ھەرپ، بەزىسى تۆت ھەرپ، بەزىسى بەش ھەرپ، ئوخشىمايدۇ. ھەرپلەرنىڭ سانى ئوخشىمايدۇ. يەتتە ھەرپ بىلەن دېگەن گەپنىڭ مەنىسى، بۇ يەردىكى ھەرپ ۋەجھ مەنە بىلەن. والحرف بمعنى الوجه. يەنى يەتتە ھەرپ بىلەن نازىل قىلىندى دېگىنى، يەنى يەتتە خىل يول بىلەن. يەنى ھەر بىر ئايەت ئەمەس، يەنى ئەڭ كۆپ بولغاندا دېمەكچى. ئەڭ كۆپ بولغاندا بىر ئايەتنى يەتتە خىل قىرائەت بىلەن ئوقۇش نېمە؟ جائىز دېگەن بولدى بۇنىڭ مەنىسى دەيدۇ. والحرف بمعنى الوجه. أن القرآن، يەنى مەنا، يەنى أن القرآن أنزل على هذه التوسعة. قۇرئانى كەرىم يەنى مۇشۇ كەڭرى دائىرىدە نازىل قىلىندى. يەنى ئەڭ كۆپ بولغاندا يەتتە خىل شەكىلدە ئوقۇغىلى بولىدىغانلىقىنى، يەتتە خىل يول بىلەن. يەتتە خىل شەكىل دېگىنى ھەر بىر ئايەتنى يەتتە خىل شەكىلدە ئوقۇش دېگەنلىك ئەمەس. يەنى يەتتە خىل ئۇسلۇب بار. ئاندىن بەزىدە، مەسىلەن، فەئەلە بابىنى فەئەلە ئوقۇش، مەسىلەن. بەزىدە فائىلنى مەفئۇل ئوقۇش، مەسىلەن. بەزىدە ھەرپلەرنىڭ زىيادە بولۇشى، مەسىلەن، أأنذرتهم، أهنذرتهم دېگەندەك، مەسىلەن. ئاشۇنداق ئۇسلۇبتىن يەتتە خىل ئۇسلۇب بار دېمەكچى ئەمدى. بحيث لا تتجاوز وجوه الاختلاف في أداء اللفظ الواحد سبعة أوجه. يەنى دېمەكچى بولغىنى، بىر لەپزىنى ئادا قىلىشتىكى ئوخشىمايدىغان يوللار يەتتىدىن ئېشىپ كەتمەيدۇ. يەتتىدىن ئۆتۈپ كەتمەيدۇ. ئەڭ كۆپ بولغاندا قانچە يول؟ يەتتە خىل يول بار دېگەنلىك. يەنى مۇنداق دېگەنلىك، يەتتە خىل شەكىلدە ئوقۇش ئەڭ كۆپ بولغاندا، ئۇنىڭدىن كۆپ ئەمەس دېمەكچى. ئۇندىن ئاز بولسا بولىدۇ، ئالتە خىل بولسىمۇ بولىدۇ، بەش خىل ئۇسلۇب بولسىمۇ بولىدۇ، تۆت خىل ئۇسلۇب بولسىمۇ بولىدۇ، ئۈچ خىل ئۇسلۇب بولسىمۇ بولىدۇ، مەسىلەن. بىر ئايەتتە ئىككى خىل ئوقۇش، ئۈچ خىل ئوقۇش بولسىمۇ بولىدۇ. يەتتە خىل ئوقۇش شەرت ئەمەس. لېكىن يەتتە خىل ئۇسلۇب بار. قۇرئان كەرىمنىڭ ھەممىسىدە ئومۇمىي ھالەتتىن يەتتە خىل ئۇسلۇب بار دېمەكچى. خوش. التنبيه الثاني، ئىككىنچى ئەسكەرتىش. قال مكي، مەككى رەھىمەھۇللا دېدىكى، من ظن أن قراءة هؤلاء القراء كنافع وعاصم هي الأحرف السبعة التي في الحديث فقد غلط غلطا عظيما. مەككى دېدىكى، كىمكى، أن قراءة هؤلاء القراء، مەسىلەن، نافىئ ۋە ئاسىمدەك بۇ قارىلارنىڭ قىرائىتى، مانا ئاشۇ ھەدىس شەرىپتە كەلگەن يەتتە خىل، أحرف السبعة دېگەن يەتتە خىل ھەرپ دېگەن ئاشۇدۇر دەپلا ئويلاپ قالسا، فقد غلط غلطا عظيما دېگەن ئاجايىپ چوڭ بىر خاتاغا چۈشۈپ قالغان بولىدۇ. چوڭ بىر خاتالاشقان بولىدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ھەدىستە نېمە دېدى؟ إن القرآن أنزل على سبعة أحرف دېگەن مۇشۇ ھەدىستىكى، مۇشۇ ئاسىم، نافىئدەك قارىلارنىڭ قىرائىتى مانا مۇشۇ دېسە، نېمە قىلغان بولىدۇ؟ چوڭ خاتالاشقان بولىدۇ. دېمەكچى بولغىنى بۇنىڭ دائىرىسى كەڭ دېمەكچى. ئۇنىڭ دائىرىسى ھەفس ئەن ئاسىمدىن، نافىئ ئىبن ئۆمەر ئەل مەدىنى، نافىئ ئەل مەدەنىدىن كەڭرى ئۇ. ھە، ئۇ، يەنى دېمەك، يەتتە خىل قىرائەت ئەمەس، 10 خىل قىرائەتمۇ ئۇنىڭ ئىچىگە، 10 قارىنىڭ قىرائىتىمۇ كىرىپ كېتىدۇ. يەنى ئانداق، مۇنداق تار يول ئەمەس دېمەكچى، دېمەكچى. قال، مەككى رەھىمەھۇللا دېدىكى، ويلزم من هذا أن ما خرج عن قراءة هؤلاء السبعة مما ثبت عن الأئمة وغيرهم ووافق خط المصحف ألا يكون قرآنا وهذا غلط عظيم. ويلزم من هذا، بىزنىڭ مۇشۇ گېپىمىزدىن شۇ لازىم كېلىدۇكى، أن ما خرج عن قراءة هؤلاء السبعة، يەنى مۇشۇ يەتتە قارى، داڭلىق مەشھۇر يەتتە قارىنىڭ قىرائىتىدىن چىقىپ كەتكەن قىرائەتلەر، مما ثبت عن الأئمة وغيرهم، باشقا قىرائەت ئىماملىرىدىن، شۇ ئىماملاردىن ۋە ئۇلاردىن غەيرىدىن سابىت بولغان قىرائەتلەردىن چىقىپ كەتكەن قىرائەت، ووافق خط المصحف، مۇسھەف شېرىپ، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى مۇسھەفىنىڭ قول يازمىسىغا نېمىگە مۇۋاپىق كەلگەن. ئەمما ما يەتتە خىل قىرائەتنىڭ قىرائىتىدىن چىقىپ كەتكەن قىرائەتلەر، ألا يكون قرآنا، قۇرئان ئەمەس، قۇرئان بولمايدۇ دېگەن مۇشۇ كۆز قاراشنىڭكى نېمە، خاتالىقى لازىم كېلىپ چىقىدۇ. وهذا غلط عظيم. يەنى قۇرئان ئەمەس دېگەن گەپ چىقىدۇ. وهذا غلط عظيم. بۇ قۇرئان بولمايدۇ دېگەن مۇشۇ كۆز قاراش نېمە؟ وهذا غلط عظيم. بۇ چوڭ بىر خاتالىقتۇر. يەنى بۇ يەتتە خىل قارىدىن ياكى ئۇنى باشقا ئىماملاردىن، باشقا قىرائەت ئىماملىرىدىن سابىت بولغان. ئىمام ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قول يازمىسىغا ئۇدۇل كەلگەن، ئۇدۇل كەلگەن. لېكىن ما يەتتە قارىدىن نېمە؟ مەشھۇر يول بىلەن سابىت بولمىغان ئايەتلەرنى قۇرئان ئەمەس دېيىشنىڭ ئۆزى غلط عظيم دەۋاتىدۇ. بۇمۇ بىر ئەسكەرتىش ئەمدى. خوش. والسبب في الاقتصار على السبعة. ئانداق بولسا، ئەمىسە بۇنى يەتتە خىل قىرائەت، يەتتە قارى دەپ، يەتتە قارىغا توختىتىپ قاپتۇ ئەمىسە بۇنى. قىرائەتنى يەتتە قارىغا توختىتىپ قويۇپتىغۇ. نېمىشقا ئەمىسە جىققا سۇنمامدىكەن دەپ سورىسىڭىز، سەۋەب، بۇنىڭ سەۋەبى، مع أن في أئمة القراء من هو مثلهم. يەنى قىرائەت ئىماملىرىنىڭ ئىچىدە من هو مثلهم، مۇشۇ يەتتە قارىغا ئوخشايدىغانلار بار. نېمە جەھەتتىن؟ حفظ، يادلاش جەھەتتىن، وفضلا دېگەن پەزىلەت جەھەتتىن، وعلما دېگەن ئىلىم جەھەتتىن مۇشۇ يەتتە قارىغا، مەزكۇر يەتتە قارىغا ئوخشايدىغان، بەلكى ئۇندىنمۇ پەزىلەتلىك قارىلار بار. هو، ئەمدى بۇ نېمە سەۋەب، نېمە؟ نېمە ئۈچۈن يەتتىگە توختالدى دېسە، بۇ سەۋەب، أن الرواة عن الأئمة كانوا كثيرا جدا. ئەمدى ئىماملاردىن، مەسىلەن، ساھابىلاردىن رىۋايەت قىلغان، شۇ ئىماملاردىن رىۋايەت قىلغان راۋىيلار كانوا كثيرا جدا، بەك كۆپ ئىدى. چۈنكى قۇرئان كەرىم مۇتەۋاتىر يولدىن كەلدى، ساناپ بولغىلى بولمايتتى، بەك كۆپ ئىدى. فلما تقاصرت الهمم. ئەمدى كۆپ بولغانلىقى ئۈچۈن نېمە؟ ھىممەتلەر ئاجىز كەپ قالدى. يەنى ئاشۇ كۆپ ساننىڭ ھەممىنى تىزىملاپ، بۇنىڭ قىرائىتى، بۇنىڭ قىرائىتى، بۇنىڭ قىرائىتى دەپ تىزىملاپ بولۇش نېمە كەپ قالدى؟ ئىنساننىڭ ھىممىتى ئاجىز كەپ قالدى. نېمە قىلىپ بولغىلى بولمىدى؟ بۇنى تىزىملاپ، سان سىپىرغا كەلتۈرۈپ بولغىلى بولمىدى. اختصروا، ئانداق بولغاندىن كېيىن، اختصروا مما يوافق خط المصحف العثماني. يەنى ئوسمانىي مۇسھەپنىڭ قول يازمىسىغا ئۇدۇل كېلىدىغان قىرائەتلەرنى نېمە؟ قىرائەتلەرنى يەتتە خىل قىرائەت دەپ شۇنىڭغا ئىختىسار قىلىپ قويدى. شۇنىڭغا چەكلەپ، شۇنىڭغا يىغىنچاقلاپ قويدى. يەنى على ما يسهل حفظه وتنضبط القراءة به. يەنى ئۇنى يادلاش ئاسان ۋە ئۇنىڭ بىلەن قىرائەت قىلىش ئىنزىبات، تەرتىپلىك بولىدىغان قائىدىگە ئاساسەن. فنظروا، ئەم بۇلار شۇنداق قىلىش يولىدا شۇنداق قاراپ چىقتى. فنظروا إلى من اشتهر بالثقة. شۇنىڭغا قاراپ كىمنىكىنى تاللايمىز مۇشۇلار ئىچىدىن دەپ، ئەۋۋەل قىلىپ سىقا دېگەن، بۇ ئىشەنچلىك، سىقا ئەڭ ئىشەنچلىك دەپ، شۇ قىرائەت ئىماملىرىنىڭ ئىچىدىكى ئەڭ ئىشەنچلىك دەپ مەشھۇر بولغان. والأمانة، بۇ ئەمىن، بۇ ئەمىن دەپ، ئامانەتدار دەپ مەشھۇر بولغان. وطول العمر في ملازمة القراءة. يەنى ئۆزىنىڭ ئۆمرى ئۇزۇن بولۇپ، شۇ ئۇزۇن ئۆمرىدە قىرائەت بىلىمىنى لازىم تۇتقان. ئۇزاق ئۆمۈردە، يەنى 60 يىل ئۆمۈر، شۇ 60 يىل قىرائەت ئۆگىتىپ، قىرائەت بىلەن شۇغۇللانغان، مەسىلەن، شۇ ساھەدە. والاتفاق على الأخذ عنه دېگەن گەپ. ۋە ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇ مەشھۇر بولغان قىرائەت ئىمامىدىن ئالغانلىقىغا ھەممىلەر ئىتتىپاققا كەلگەن ئىماملارغا ھەممەيلەن شۇنىڭغا قاراپ چىقتى. شۇنداق سۈپەتلىك ئىماملارغا قاراپ چىقتى. فأفردوا من كل مصر إماما واحدا. ئۇلار ئاشۇنداق نېمىلەرگە قاراپ، شۇ كۆپ كىشىلەرنىڭ ئىچىدىن ھەر شەھەردىن بىردىن ئىمامنى تاللاپ چىقتى. مۇنداق سۈپەتلىك ئىمامدىن باشقا سۈپەتلەرنىڭ بارىدىن شۇنداق بىرنى تاللاپ چىقتى ئەمدى. جىق تاللاپ چىقىشقا نېمە؟ ھىممەت، تقاصرت الهمم. ولم يتركوا مع ذلك. شۇنداق تۇرغۇلۇق، يەنى ئۇلار ئۇلاردىن باشقا ئىماملارنىڭ قىرائىتىنى نەقىل قىلىشنىمۇ تاشلاپ قويمىدى. ئاندىن ئۇلاردىن باشقا ئىشەنچلىك ئىماملارنىڭ قىرائەتلىرىنىمۇ نەقىل قىلىشنى تاشلاپ قويمىدى. ولا القراءة به، ئۇنىڭ بىلەن قىرائەت قىلىپ قۇرئان ئوقۇشنىمۇ تاشلاپ قويمىدى. مەسىلەن، كقراءة يعقوب، مەسىلەن، يەقۇبنىڭ قىرائىتى، مەسىلەن، ئەبى جەئفەر، ئىبنى جەرىر ئەت-تەبەرى، ئەبى جەئفەر رەھىمەھۇللا، ئىمام مۇفەسسىرىن، بۇنىڭ قىرائىتىنى، مەسىلەن، ۋە شەيبە، ئۇندىن باشقا ئىماملارنىڭ قىرائىتىنى ئوقۇشنىمۇ تاشلاپ قويغىنى يوق. لېكىن ئاشۇنداق قىرائەتلەر جىق بولغانلىقى ئۈچۈن، ھەممىنى سان سىفىرلاپ بولالمىغانلىقى ئۈچۈن يەتتىگە توختاتتى. سەۋەب مۇشۇ. دەۋاتىدۇ. خوش. ئەمدى يەنە بىر يېڭى پايدا. وأصح القراءات سندا. سەنەد جەھەتتە ئەڭ سەھىھ بولغان، ئەڭ ساغلام بولغان قىرائەتلەر قايسى دېسە، بىرى نافىئ ئەل مەدەنى. نافىئ ئەل مەدەنىنىڭ سەنىدى ئەڭ سەھىھ، ئەڭ ساغلام بىر. يەنە بىرچۇ ئاسىم ئەل كۇفى. ئاسىم ئەل كۇفى بىلەن نافىئ ئەل مەدەنى، بۇ ئىككىيلەننىڭكى قىرائىتى سەنەد جەھەتتىن ئەڭ ساغلام. ئەمدى وأفصحها، وأفصحها. ئەمدى قىرائەتنىڭكى ئەڭ پاساھەتلىكى ئەمدى. ما سەنەد جەھەتتىن ساغلام بولغىنى ئاۋۇ، پاساھەت جەھەتتىن ئەڭ پاساھەتلىك بولغىنى ئەبۇ ئەمرى دانى ۋەل كەسائى. ئىمام كەسائى بىلەن ئەبۇ ئەمرنىڭ ئوقۇغان قىرائىتى ئەڭ پاساھەتلىك دەيدۇ. خوش. ئەمدى ۋەئلەم، شۇنى بىلگىنكى، يەتتە خىل مەشھۇر قىرائەتتىن، يەتتە قىرائەت دېگەن مەشھۇر قىرائەتتىن تاشقىرى، چىقىۋەتكىنى، يەتتە خىل قىرائەتتىن تاشقىرى قىرائەتلەر ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. القسم الأول، بىرىنچى قىسىم، ما يخالف رسم المصحف. يەنى مۇسھەف ئوسمانىنىڭكى نېمىگە، قول يازمىسىغا قارىمۇ قارشى كېلىدىغان. مۇسھەف ئوسمانىنىڭ قول يازمىسىغا قارىمۇ قارشى كېلىدىغان قىرائەت. فهذا لا شك في أنه لا تجوز قراءته. ئۇنىڭكى، بۇنى قىرائەت قىلىپ قۇرئان ئوقۇشقا جائىز بولمايدىغانلىقىدا ھېچبىر شەك شۈبھە يوقتۇر. لا في الصلاة ولا في غيرها. مۇسھەف ئوسمانىنىڭكى قول يازمىسىغا قارىمۇ قارشى كېلىدىغان قىرائەت نە ناماز ئوقۇشقا بولمايدۇ، قىرائەت دەپ، نە نامازنىڭ سىرتىدا ئوقۇشقا بولمايدۇ. القسم الثاني، ئىككىنچى قىسىم، ما لا يخالف رسم المصحف. مۇسھەف ئوسمانىنىڭكى قول يازمىسىغا قارىمۇ قارشى كەلمەيدۇ. ولم تشتهر القراءة. ئەمما بۇ قىرائەت بىلەن قىرائەت مەشھۇر بولمىدى. يەتتە خىل قىرائەت دەپ مەشھۇر بولغاندەك مەشھۇر بولمىدى. وإنما ورد من طرق غريبة لا يعول عليها. أي لا يعول عليها دېگەن، أي لا يعتمد عليها. يەنى ئۇنىڭ ئىشەنچ قىلغىلى بولمايدىغان غەرىب يوللاردىن كەلگەن بۇ قىرائەت. لېكىن نېمىگە؟ مۇسھەف ئوسمانىغا ئۇدۇل كېلىدۇ، قارىمۇ قارشى كەلمەيدۇ. وهذا يظهر المنع من القراءة به أيضا. ما شەكىل، بۇ قىسمى بۇنىڭ بىلەن قىرائەت قىلىشمۇ توساش زاھىر دېگەن گەپ، زاھىر ھۆكۈم، يەنى كۈچلۈكرەك ھۆكۈم، سەھىھ ھۆكۈم. دېمەك، بۇنىڭدا ئىختىلاپ بار دېمەكچى. بۇنى بەزىلەر دۇرۇس دېگەن، بەزىلەر دۇرۇس دېمىگەن. الظاهر، يەنى زاھىرسى، ئەڭ كۈچلۈكرەكى نېمە، دۇرۇس بولماسلىق. ومنه، ئەمدى بۇ قىرائەتلەردىن، يەتتە خىل قىرائەتلەردىن تاشقىرى بولغان قىرائەتلەرنىڭ قاتارىدىن ما اشتهر عن أئمة هذا الشأن القراءة به قديما وحديثا. يەنى قەدىمدىن تارتىپ ۋە يېڭىدىن، يېڭى قەدىمدىن ۋە يېڭىدىن مۇشۇ شەئن، مۇشۇ قىرائەت ئىشىنىڭ ئىماملىرى، قىرائەت ئىماملىرىدىن ئاشۇ قىرائەتنى ئوقۇش مەشھۇر بولغان بىر قىرائەتلەر بار. فهذا لا وجه للمنع منه. يەتتە خىل قىرائەتتىن ئەمەس. مەشھۇر بولغان يەتتە قىرائەتنىڭ ئىچىدە يوق، ئەمما شۇ قىرائەت ئىماملىرىدىكى مەشھۇر ساھەدە ئوقۇلۇپ تۇرغان مەشھۇر قىرائەتلەر بار. بۇنى توساشقا يول يوق. بۇنى قىرائەت ئوقۇساڭ بولمايدۇ دېيىشكە بۇنىڭ بىر يولى يوق. ومن ذلك، مەسىلەن، ئاشۇ قىرائەتلەرنىڭ قاتارىدىن قىرائەتى يەقۇب ۋە غەيرۇ، مەسىلەن. يەقۇبنىڭ قىرائىتى، مەسىلەن. مەسىلەن، ئىبن جەرىر تەبەرى رەھىمەھۇللانىڭ قىرائىتى، مەسىلەن. مەسىلەن. خوش. التنبيه الثالث، ئەمدى ئۈچىنچى ئەسكەرتىش. ئەمدى باختلاف القراءات، ئەمدى قىرائەتلەرنىڭ مۇختەلىپ بولۇشى بىلەن پەقەت قىرائەتلەرگىلا مۇختەلىپ بولمايدۇ، ھەتتا بۇ ھۆكۈملەرگىمۇ تەسىر يەتكۈزىدۇ. يەنى يظهر الاختلاف في الأحكام، ئەھكاملاردىكى ئىختىلاپمۇ ئاشكارا بولىدۇ. مەسىلەن، ولهذا، مۇشۇ سەۋەبتىن بنى الفقهاء دېگەن، فۇقاھالار نقض وضوء الملموس، سىلانغان ئادەمنىڭ تاھارىتىنىڭ سىنىشىنى ۋە سىلانغان ئادەمنىڭ تاھارىتىنىڭ سىنماسلىقىنى على اختلاف القراءة، شۇ ئايەت ھەققىدىكى قىرائەتنىڭكى ھەر خىل بولۇشىغا قاراپ بىنا قىلدى. مەسىلەن، لمستم دەپ بىر قىرائەت بار. لمستم. لمستم النساء. يەنە بىر ئايەتچۇ، أو لامستم النساء. أو لمستم النساء، أو لامستم النساء. تاھارەتنى سىنىش ئايىتىدە، مۇشۇ يەردە ئاياللارنى سىلىساڭلار، لمستم دېگەن بىر ئىبارەت بىلەن نېمە بولدى؟ سىلىغان ئادەمنىڭ تاھارىتى سىنىدۇ، سىلانغان ئادەمنىڭ تاھارىتى سىنمايدۇ دېگەن ھۆكۈم چىقتى. ئەمما لېكىن أو لامستم النساء دېگەن، ئەگەر ئاياللار بىلەن سىلاشساڭلار دەپ مەنە ئېيتقان چاغدا، سىلىغان ئادەمنىڭمۇ تاھارىتى سىنىدۇ، سىلانغان ئادەمنىڭمۇ تاھارىتى سىنىدۇ. شۇڭا شافىئىي مەزھىپىدە شۇ ئەر كىشى ئايالنى سىلاپ قويسا، ھەر ئىككىسىنىڭ تاھارىتى سىنىدۇ. سىلاپ قويدىما، ھەر ئىككىسىنىڭ تاھارىتى سىنىدۇ. مۇشۇ ھۆكۈم، مۇشۇ نېمىدىن چىققان؟ مۇشۇ قىرائەتتىن. لمستم أو لامستم دېگەن. لامس دېگەن فاعل ئىككى تەرەپتىن قىلىدىغان ۋەزىن. ئىككى تەرەپتىن قىلىدىغان ئۆملۈك فېئىل. لەمەسە دېگەن نېمە؟ بىرلىك فېئىل، ئاددىي فېئىل. ۋە ئەمدى فۇقاھالار، وبنى الفقهاء جواز وطء الحائض. ھەيزدار ئايالنى ۋەتئى قىلىشنىكى، ھەيزدار ئايالنىڭ ھەيزى ئۈزۈلگەن ۋاقتىدا غۇسۇل قىلىشتىن بۇرۇن ۋەتئى قىلىشنىڭ جائىز ياكى جائىز ئەمەسلىكىنى مۇشۇ تۆۋەندىكى قىرائەتتىكى ئىختىلاپقا بىنائەن ھۆكۈمنى بىنا قىلدى. يطهرن دەپ ئوقۇغانلار، ولا تقربوهن حتى يطهرن دېگەن بۇ ئاياللارغا ھەيزدىن پاك بولمىغۇچە يېقىن كەلمەڭلار، يېقىن يولىماڭلار دېگەن ئايەتتىكى يطهرن دەپ ئوقۇغانلار، يەنى ھەيزدىن پاك بولسا غۇسۇل قىلمىسىمۇ ئايالى بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزسە بولىدۇ دېدى. يطهرن دەپ تەشدىد بىلەن ئوقۇغانلار، ولا تقربوهن حتى يطهرن دەپ، ئۇلارغا ئەدەپسىز قاتتىق پاكلانمىغۇچە، پاك-پاكىز بولمىغۇچە يېقىن يولىماڭلار دەپ ئوقۇغانلار، ھەيزدىن ئۈزۈلۈپ بولغاندىن كېيىن غۇسۇل قىلمىغۇچە ئايالى بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزۈش ھارام دېگەن پەتىۋانى بەردى. مانا دېمەك، بۇ قىرائەتلەرنىڭ ھەر خىل بولۇشى پەقەت قىرائەتنىڭ لەپزىگىلا ئەمەس، بەلكى ھۆكۈملىرىگىمۇ، مەنىلىرىگىمۇ، ھۆكۈملىرىگىمۇ تەسىر كۆرسىتىدىغانلىقىنى دەۋاتىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.